بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد اے اللہ تو رحمتنا اولیگی پا محمد صلی اللہ علیہ وسلم باندے وعلى آل محمد اے اللہ تو رحمتنا اولیگی پا آل محمد علیہ السلام باندے کما صلیتا لکسرنگ چتا رحمتنا لیگلیو علی ابراہیم پا ابراہیم علیہ السلام باندے وعلی آل ابراہیم او لکا سنگ چتا رحمتنا لیگلیو پا آل دو ابراہیم علیہ السلام باندے انکا یقیناً تو اے اللہ حمیدن ستائل شوی مجید او بزرگی ستا بیان کړی شوی دا اللهم بارک اے اللہ تو برکتنا اولیگی علی محمد پا محمد صلی اللہ علیہ وسلم باندے وعلی آل محمد اے اللہ تو برکتنا اولیگی پا آل دا محمد صلی اللہ علیہ وسلم باندے کما بارکتا لکسرنگ چتا لیگلیو برکتنا علی ابراہیم پا ابراہیم علیہ السلام باندے وعلی آل ابراہیم او پا آل دا ابراہیم علیہ السلام باندے انکا یقیناً تو اے اللہ حمیدن ستائل شوی مجید او بزرگی ستا بیان کړی شوی دا اللہم ربنا اے رب زمنگا آتنا راک منگتا پی دنیا پا دنیا کی حسنا خیستا جون یعنی نیکی و پی الآخرت حسنا او پا خیرت کے ہم چی جنت تے وقنا غذاب النار او اے اللہ منگا وساتے دا عذاب دورا